السلام علیکم، مئے گلیں راج۔ چون شما؟ جوڑ، وش، ٹاٹ، برابر بیتے۔ مرچی مئے دیم پہ سفر پاچران، پہ پکنکیا۔ انی مئے سفر رواں دوائیں، ما پاچران بیریا کراس کتا، پاچران رایا ایر کپتگیں۔ اے مئے مترے وشی کلچ خراب بیتا، تار سستگی۔ احمد گرو جگاڑے کنگے، احمد۔ جگاڑ بی انشاءاللہ، ٹینشن مزیر۔ ما تی سفر۔ اے ما وابا چہ پاد کتا بیچارہ، دوشی ڈیوٹی آ بیتا۔ ما نیمے نیم سفر گوازینتا۔ بس کمو کہ سفر بچتا، ما ہمشیں دیما روان ایں۔ انی بچک ادا اوشتاتگاں آپ ورگا، دم کنگا۔ نی بس ما ہمشیں، مئے گوما ہوار بیتے، دیمے سفر انشاءاللہ شمارا پیتے نہ کنیں۔ شیر اتکیں وتی منزلا۔ کال کراچی والا انگیں پچرانا۔ استے والے پاچرانے میں کرا۔ اے گروہیں آئے گنگ اور شدا گتا۔ ہاں، ہاں، گرو بریا سائے گا پیٹ۔ اور کیا کر سکتے ہیں، وہی ہو جا۔ ٹھیک۔ برے یار، سائے گا موبائل اٹھا ایر کنے گرو۔ گرو۔ اے استے پاچرانی۔ اے اور ایک اور پاچرانی نقشہ ہی بدلیں تو۔ آؤ۔ آؤ اڑے۔ ہاں۔ ہاں، ہمشیں وتی پاچرا تیری میں واپسی بیگے ما تازتیں۔ میں نیشیں بچک روگا۔ تیری آپا بیگا۔ ایشی ایک بلائیں جاگہے را سک خراب ایں دا۔ مرچی پدا میں استے موٹر کلچ بھی شتا۔ دو کور رو گڑا پاس کنتے۔ اے کورا گندگے، اے استے دو لے بلائیں کور کئے گڑا استے شما رسے پاچرانا۔ ایشی۔ ما ادا اتکے پس والے مارا ملے رایا، مارا اشتی گوشتے شمارا شیر وارے نا، ما نگو مارا بدے، صحیح ہے نا؟ یہ استے ماما شو شیر کشگا، برے کجام پس اچے ماما شما دیت کنے۔ ہاں، یا دا پسا چارگے، شیر والا ہیں۔ یہ ویو ابھی شما بچارے، فل فنٹسٹک ویو ہے۔ یہ بچے شہریار بھائی ہیں، یہ توپیل بھائی یا بالاچ بھائی، اور یہ سچی ویو ہیں۔ ایشیں توپیل بھائی بیچارے بھائی، یہ توپیل بھائی ہیں۔ ماشو سندھی مہمان نوازاں، سندھی مہمان نوازاں کہ لالہ مارا آپ پہلے شیر دا، رنی آپ دے گی۔ یہ شیر ماما مارا داتگاں، یہ آپاں۔ ایشیں شیراں چار۔ ماما استے مہمان نواز مردمے، رایا مارا داشتگی۔ ما اتکیں دا ہوٹل ءَ چائے ورگا داشتا۔ ہمے جو کہ ماما شیر مارا داتگ تا، ما ہوٹل والے داتا، مگو میں چائے بنائیں بدی، پارٹی درو نشتا چائے انتظار ءَ۔